اسٽينڊرڊ ۾ پڙهندي آهيان. منهنجو اسڪول جو نالو آهي جهوليلال ته اسڪول. اڄ توهان کي ٻڌائينداسين اسان جي سنڌي ڇوڪري جي ڳالهه. ڇوڪرن جو ڇوڪرن نتو ڌمال تڪڙو تڪڙو هٿان سندس ستي ٻه ستي توڙي ڪائي ڪائي ڌمندو آيو ڌمندو آيو ندي تي نهائي ڌمندو آيو هتي ته نئين واڳو ۽ واڳو سندس پٽ آيو تڪڙو بجلي وانگر ڇوڪرو واڳو کائڻ آيو سڪي ۾ آيو نينهن سامهون جهڪائين شينهن بيهه شينهن ٽپو ڏئي آيو ڇوڪر چالاڪي ڪئي هڪدم ليٽي پيو ڌرتي تي متان تياري هو ته ستي جي متان تياري هو ته ستي جي شينهن ستي جي متان ٽپي پيو شينهن ستي جي متان ٽپي پيو وڃي واڳو جي وات ۾ سو ويو وڃي واڳو جي وات ۾ سو ويو شينهن ڦٿو آ واڳو چڪ ۾ ڇوڪر ڀڄڻ لڳو ڇوڪر ڀڄڻ لڳو اي منهنجي ستي اي منهنجي ٽوپي تينا جهڙو وقت وڃائي ٽوڪر درجا ڀڄڻ لڳو ڇوڪر درجا ڀڄڻ لڳو تڪڙو تڪڙو ڇوڪر هنن جو ڇوڪر هنن جو thank you teachers.